خىتاي يىمىرىلىش باسقۇچىغا كىردىمۇ دېگەن نېمە كېلەيلى. بۇ دىپلومات تورىدا 7-ئىيۇن مۇشۇ پەرلى جوھانسوننىڭكى قەلىمىدە بىر ئۇزۇن بىر ماقالە ئېلان قىلىندى. خىتاينىڭ چوڭ قىيىنچىلىقى دۇنيا سىستېمىسىغا قوشۇلۇش ۋە ئىچكى باشقۇرۇش قۇرۇلمىسىنىڭ كىرىزىسى نامىدا. سىلەرنىڭكى ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى بۇنى 12-ئىيۇن ئېلان قىلدىڭلار. ئەلۋەتتە، ئۇزۇندىن بۇيان بۇ شى جىنپىڭنىڭكى دەۋرىدە ئەمدى شى جىنپىڭنىڭ مونوپوللۇق، پۈتۈنلەي ھەممە ھوقۇقنى ئۆزىنىڭ قولىغا كىرگۈزۈش مەسىلىلىرى، ئىچكى جەھەتتىن خىتاينىڭ ئىچىدە جىددىي كىرىزىسلارنىڭكى سىرتقا بىلدۈرمەيۋاتقان بىلەن ئېغىر مەسىلىلەر بار ئىكەنلىكى تىلغا ئېلىنىپ كېلىۋاتىدۇ. بۇ ماقالىدىمۇ خېلى نۇرغۇن نەرسىلەر ئېچىپ بېرىلگەن. ئەمدى مۇشۇ ئالدى بىلەن سىز دېگەن ئەمدى خىتاينىڭ ئىچىنى ئومۇمىي جەھەتتىن ھەر دائىم يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتقان بىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن، خىتاينىڭ ئىچكى ۋەزىيىتى ھازىر قانداق، مەسىلەن؟ ھازىر بۇ شى جىنپىڭنىڭكى خاتا ئىقتىسادىي سىياسىتىدىن تۈپەيلى نۇرغۇن خىتاي شىركەتلەر يېپىلىۋاتىدۇ. خوش. شىركەتلەر، فابرىكىلار يېپىلغاندىن كېيىن نېمە بولىدۇ دېسە، ئىشسىزلىكلەر كۆپىيىدۇ. بۇ ئىشسىزلىكلەر كۆپەيگەندىن كېيىن بۇ ئادەملەر نېمە ئىش قىلىدۇ دەپ سوئال كېلىدۇ. شى جىنپىڭ ئەمدى بۇرۇن ماۋنى دوراپ، سىلەر ئاشۇ يېزىغا بارساڭلار بولىدۇ، يېزىدا جىق ئىش بار دەپ. ھازىر يېزىدىمۇ ئۇنداق جىق يەرلەر قالمىغان گەپ تېرىقچىلىق قىلىدىغان. ھەمدە بۇ ماشىنا بىلەن تېرىغاچقا، بۇرۇن 10 ئادەم بىر ئېتىزدا ئىشلىگەن بولسا، ھازىر بىر ماشىنا ئاشۇ 10 ئادەم ئىشلەيدىغاندىمۇ ئىشلەپ بولىدۇ ئەمدى. شۇنىڭغا يېزىغىمۇ بارالماي، شەھەردە قالىدۇ. شەھەردە قالسا نېمە بولىدۇ دېگەندە، جېدەللەرنى چىقىرىدۇ شۇ. ھازىر خىتايدا ئاشۇ يىلدا نەچچە ئون مىڭ ئاشۇنداق جېدەللەر بار. ئاشۇنداق خوش. چوڭ كىچىك. بۇ جېدەللەر ئۇ ئىقتىساد بىلەن، تۇرمۇش بىلەن، ئۆزىنىڭكى شەخسىي ھەقلىرىنىڭ دەپسەندە قىلىنىشى بىلەن مۇناسىۋەتلىكتەك كۆرۈنسىمۇ، ئەسلىندە مۇشۇ خىتاينىڭكى ئىقتىسادىي خاتا سىياسىتىدىن پەيدا بولغان بىر ئەھۋال. ھازىر خىتاينىڭكى مۇشۇ بۇرۇن خىتاينىڭكى بەرگەن رەسمىي رەقەمگە قارىغان چاغدا ياش بالىلارنىڭ 28%ى ئىشسىز. خوش. ئىش يوق. غەيرىي رەسمىي نېمىلەردە قارايدىغان بولساق، ئىستاتىستىكا قارايدىغان بولساق، ياش بالىلارنىڭكى 45%ى ئىشسىز. يەنى ياش نوپۇسنىڭكى يېرىمىدەك ئادەملەر ئىشسىز بولسا، ئەتىگۈن نېمە بولىدۇ؟ ھازىرچە بۇ بېسىم، قاتتىق بېسىم بولغاچقا، خىتايلار بۇنىڭ، خىتاي ياشلار ھېچبىر ئىشقا ئارىلاشمايلى، مەنمۇ ئىش قىلمايمەن، تويمۇ قىلمايمەن، پۇلمۇ تاپمايمەن، ئۆيدىلا ياتىمەن دېگەندەك، ھېلىقى خىتايچە دېگەندە تاڭپىڭ، يەنى تۈز يېتىۋالغان گەپ ھازىر ياشلار. ئۇنىڭدىن كېيىن بۇ بەزىلىرى بەك ئارىلىشىپ كەتسەك، بۇ ئاغزى بۇرنىمىزغا يەيدىكەنمىز، ئۆزىمىزنىڭ ئىشىنى قىپلا ئۆزىمىز ياشاپ كېتەيلى دەپ قىلغان خىتايلارمۇ باركەن، بۇنى نېيجۈەن دەيدۇ. يەنى ئىچىگە قاراپ ھېلىقى بۇرۇلماق. خوش. يەنى نۇرغۇن بىز بىلمەيدىغان ئۇقۇملارنى يارىتىپ، خىتايلار بىر پاسسىپ بىر ھاياتقا كىرىشكە باشلاپتۇ. بولۇپمۇ مۇشۇ ئوتتۇرا سىنىپ ۋە ئوتتۇرىدىن تۆۋەنكى سىنىپلار مۇشۇ ھالغا چۈشۈپ قالغان گەپ. باي سىنىپلار، يۇقىرى سىنىپلار نېمە بولۇۋاتىدۇ دېسە، پۇلىنى چەت ئەلگە يۆتكەۋاتىدۇ. شۇنىڭ خىتاينىڭكى ھازىرقى ئىقتىسادى، بايلار بەك باي، كەمبەغەللەر بەك كەمبەغەل، ئوتتۇرا سىنىپ ئېرىپ كېتىپ بارىدۇ. خوش. خىتاي مۇشۇ ئىقتىسادنى جانلاندۇرىمەن دەپ، خەلقىنى تەشۋىق قىلىۋاتىدۇ. مۇشۇ پۇل خەجلەڭلار، نەرسىلەر ئەرزانلاپ كەتتى، ئۆيلەرنىڭ باھاسى چۈشتى، ماۋۇ كىر يۇيىدىغان ماشىنىنىڭ باھاسى چۈشتى، كونا ماشىنىنى ئەكېلىڭلار، ئۇنىمۇ سېتىۋالايلى بىر ئازراق بىر پۇل بىلەن، يېڭىسىنى بېرەيلى. بانكىدىكى ئۆسۈمنى چۈشۈرۈۋاتىدۇ. يەنى بانكىغا پۇل قويساڭلار، ئۆسۈمدىن پۇل تاپالمايسىلەر دېگەن گەپ ئەمدى. ئەمما بۇ خىتاي خەلقىنىڭكى كۆپى مۇنداق ئويلايدىكەن، يەنى ئىقتىساد ياخشى ئەمەس، ئەتە-ئۆگۈن تېخىمۇ ناچار بولۇپ قالسا، پۇلسىز قالساق بولمايدۇ دەپ، پۇلغا ئالتۇن ئېلىپ، ھازىر خىتايدىمۇ ئالتۇنلار قىممەتلىشىپ كېتىپ بارىدۇ. ياكى پۇلنى بىر يەرگە تىقىپ دېگەندەك، ئاشۇ بازارغا سالمايۋاتىدۇ پۇلنى. بازارغا سالمىسا، ئىقتىساد ئايلانمايدۇ دېگەن گەپ. ئۇ چاق ئايلانمىسا، ئالدىغا بېسىپ ماڭمايدۇ دېگەن گەپ. خوش. شۇنىڭغا ھازىر خىتاي نۇرغۇن چارە-تەدبىرلەرنى قىلىۋاتىدۇ، ئەمما ئازراق بىر ئۆزگىرىش بولسىمۇ، ئەمما خىتاي بۇرۇنقى 12% تەرەققىيات تېزلىكى بىلەن ئۆزىنى كۈچلەندۈرگەن ئۇ خىتاي ئەمدى يوق. نورمالدا ھازىرقى نېمە، ماۋۇ IMFدەك، دۇنيا بانكىسىدەك مۇنداق ئىدارىلەرنىڭكى، ئورگانلارنىڭكى ھېسابىغا قارىغان چاغدا، شۇ خىتاينىڭكى ئىقتىسادىي تەرەققىياتىنىڭكى تېزلىكى شۇ 3.5% ۋە 5% ئارىسىدا دەيدۇ. يەنى بۇ خىتاينىڭكى بۇرۇنقى باش مىنىستىرى جۇ رۇڭجىنىڭ دېگىنىدەك، خىتاينىڭكى تەرەققىياتى 6%نىڭكى تۆۋىنىگە چۈشۈپ قالسا، ئىقتىسادتا چاتاق چىققاندەك، جەمئىيەتنىڭ ئىچىدىمۇ چاتاق چىقىدۇ دېگەن يەنى. ھازىر بۇ ئادەم تېخى ھاياتتا. خىتاينى 2001دىكى ئۇ كىرىزىستە قۇتقۇزۇۋالغان ئادەم بۇ. خىتاينىڭكى ئىقتىسادىنى كۈچلۈك بىر ئىقتىساد ھالىغا ئەكەلگەن خىتايمۇ بۇ خىتاي، يەنى، ئەمما شى جىنپىڭ كەلگەندىن كېيىن بۇنىڭغا بەك كۆڭۈل بۆلمىگەندەك تۇردى. مۇشۇ شى جىنپىڭنىڭ ئەتراپىغا قارىساڭمۇ، مىسالىغا، كاللىسى بار، ئەقىللىق، تەجرىبىلىك دىپلوماتلار يوق. خوش. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادچىلار يوق. ھازىر مۇشۇ دۆلەتنى باشقۇرۇۋاتقان يەتتە نېمە بار، پولىتبيۇرو ئەزاسى بار، ئاساسىي ئەزا يەتتە كىشى بار. يەتتە كىشىنىڭ ئىچىدە شۇ بىرسى شۇ بىر ئۇنىۋېرسىتېتنى ياخشى ئوقۇپ، بىر ئامېرىكىنىمۇ كۆرۈپ كەلگەن بىرلا ئادەم بار. قالغان ئالتىسى ھەممىسى ئاشۇ مەدەنىيەت ئىنقىلابىدا ئوقۇغان خەقلەر. بىلىمى بولمىسىمۇ بولىدۇ دەيمىز، ئەمما ئاڭمۇ يوق-دە. شۇنىڭغا خىتاينىڭكى يېتىشكەن ئالاھىدە ئادەملەرنى ئىشلەتكەنلىكىنىمۇ كۆرمەيۋاتىمىز. يېقىنقى بىر يىلدىن بېرى ئىقتىساد بۇ ناچارلاشقاندىن كېيىن، ئاشۇنداق ئالاھىدە ئادەملەرنى، يەنى سەرخىل ئادەملەرنى ئىشلىتىشكە باشلىدى، ئەمما بۇ سەرخىل ئادەملەر بۇ ئادەملەر بىلەن، يەنى ھازىرقى ھاكىمىيەتتىكى ئادەملەر بىلەن ئىشلىشىش ئۈچۈن بۇلارغا يالاقچىلىق قىلىشقا توغرا كېلىدۇ. خوش. بەزىلەر بۇ يالاقچىلىقنى قىلالمىغاندىن كېيىن، بۇ چەتكە قېقىلىدۇ. چەتتە قېلىپ قېلىۋاتىدۇ. يەنى بىر دۆلەتنىڭ ئادىمى، بىلىمنى تەلەپ قىلمايمىز، ئەمما ئاڭنى تەلەپ قىلىش لازىم. يەنى دۇنيانى چۈشىنىش لازىم. ئەمما بۇ شى جىنپىڭنىڭ ئۆگىنىۋالغان نەرسە شۇ ماۋنىڭ ۋاقتىدىكى مېتودلار ۋە خىتاينىڭكى تارىختىكى مۇشۇ سۇلالە دۆلەتلەرنىڭكى بەزى باشقۇرۇش سەنئىتىنى ئۆگىنىۋاپتۇ ئەمدى. ھازىر شۇنىڭ بىلەنلا باشقۇرۇپ مېڭىۋاتىدۇ. يەنى كونا ئۇسلۇبلار تەرەققىي قىلغان جاھانغا ماس كەلمەيدۇ. خوش. يەنى 7 ياشتا كىيىپ يۈرگەن ئاياغ 17 ياشتا كىيگىلى بولمايدۇ. چۈنكى تەرەققىي قىلدى. مودېرنلەشتۈرۈش لازىم، تەرەققىي قىلدۇرۇش لازىم، ئىسلاھات ئېلىپ بېرىش لازىم. ئىقتىسادنىڭ تەرەققىياتىغا ماسلىشىپ، سىياسىي جەھەتتە، قانۇن جەھەتتە، مائارىپ جەھەتتە، نۇرغۇن جەھەتتە بۇ ئۆزگىرىش لازىم. يەنى ئىسلاھات ئېلىپ بېرىش لازىم. بۇنى قىلالمايۋاتىدۇ. چۈنكى ئىسلاھات ئېلىپ بارسا، ھاكىمىيەتكە، يەنى كوممۇنىست پارتىيە ھاكىمىيىتىگە تەسىر قىلىدۇ. ئىسلاھات ئېلىپ بارمىسا، خىتاي دۆلىتى، يەنى دۆلەت زىيان كۆرىدۇ ۋە دۆلەتنىڭ يىمىرىلىشىگە سەۋەب بولىدۇ. شى جىنپىڭ بىرىنچى قېتىم بۇ ھاكىمىيەتكە كەلگەن چاغدا بەش چوڭ ھوقۇقنى قولىغا تۇتتى. ئۇنىڭدىن كېيىن ئۇششاق-چۈششەك ھوقۇقنى ھەممىنى يىغدى. شى جىنپىڭ بىر ئاجىز بىر لىدەر. شۇنىڭغا ھوقۇقنى يىغىش بىلەن ئۆزىنىڭ كۈچىنى، ئىناۋىتىنى، تەسىر دائىرىسىنى كېڭەيتەلەيدۇ. شۇنىڭغا ھوقۇققا بەكلا تەشنا بىر خىل سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمما بۇنداق بولغاندىن كېيىن شى جىنپىڭنىڭكى ئادىمى بولۇش ئۈچۈن شى جىنپىڭگە يالاقچىلىق قىلىش بۇ يەردە بىر مېتود بولىدۇ. خوش. بۇ خىل ئەھۋاللار خىتاي تارىخىدا بەك جىق كۆرۈنگەن. يەنى پادىشاھ مۇشۇنداقلا بولسا، يالاقچىلار كۆپىيىدۇ. مىسالغا، سادامنى ئاسىدىغان ۋاقتىدا، ئاخىرىدا دەيدىغان گېپىڭ بارمۇ دېسە، مەن ھېچ ئويلاپ باقماپتىمەنكەن، مەن ئىراقنى ياخشى باشقۇرۇپ مېڭىپتىمەن دەپ ئويلاپ يۈرۈپتىمەن. قول ئاستىمدىكىلەرمۇ ئىراق ناھايىتى ئېسىل كېتىپ بارىدۇ دەپ داۋاملىق مۇشۇنداق دوكلات بېرىدۇ دەپ. بىراز پۇشمان بولدۇم. ئۆزەم ئاشۇ كۆرەپ، ئۆزەم ئۆگىنىپ قىلغان بولسام دەپ. كېيىن شۇنىڭ بىلەن بۇ قول ئاستىدىكىلەردىن سورىغان گەپتە، سىلەر نېمىشقا توغرا ھەقىقەتنى ئاڭلاتمايسىلەر دېسە، بىزنىڭ بىرلا كاللىمىز بار دەيدۇ. چۈنكى توغرىسىنى دېسەك، سادام كاللىمىزنى ئالىدۇ دەيدۇ. يەنى دىكتاتورنىڭكى بىر ئالاھىدىلىكى مۇشۇ. شۇنىڭغا بۇ شى جىنپىڭمۇ مۇشۇنداق بىر دىكتاتور بىر ھاكىمىيەت بولغاچقا، ئەبەقى دېگەن، سادامنىڭ دېگەن گەپلەر بۇنىڭغىمۇ چۈشىدۇ. خوش. شۇنىڭغا بۇ بىر ئادەمنىڭ پارتىيە باشقۇرۇش، پارتىيە بىلەن مۇشۇ پۈتۈن خىتاينى باشقۇرۇش يولى بىلەن داۋام قىلىۋاتىدۇ. بۇ خىل بېسىم يولى بىلەن ئېلىپ بارغان بىر باشقۇرۇش سەنئىتى بىر يەردە ھالقىسى، زەنجىرسىمان دەيلى، بىر يەردە بىر ھالقا سۇنۇپ كەتسە، پۈتۈن ھالقىلار تۆكۈلىدۇ. شۇنىڭغا بۇ خەتەرلىك ھازىر خىتايدا كۆرۈنۈۋاتىدۇ. 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىدا ئەنگلىيەنىڭكى بىر ھەم تارىخچى، ھەم سىياسىيون بىر ئادەم، لورد ئەكتوننىڭ بىر گېپى بار، دەيدۇ، ھاكىمىيەت بەرىبىر ئۇپراپ تۈگەيدۇ، دەيدۇ. خوش. ئەمما مۇتلەق ھاكىمىيەتلەر چوقۇم تۈگەيدۇ، دەيدۇ. شۇنىڭغا ھازىر شى جىنپىڭنىڭ ھاكىمىيىتى شۇ مۇتلەق ھاكىمىيەت. يەنى پۈتۈن كۈچنى مەركەزگە يىغىۋالغان. ئۇنىڭدىن كېيىن بۇ سىياسەتتە قاتتىق قوللۇق بىلەن باشقۇرۇشمۇ سىياسىي باشقۇرۇش سەنئىتىندە بولمايدىغان بىر ئىش. چۈنكى سەنئەت دېگەندىن كېيىن بۇ ئەسنەك بولىدۇ. رېزىنكىدەك سوزۇلۇش لازىم. قاتتىق بولسا ئاسان سۇنىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي تارىختىكى خىتاي پەلسەپىچىلەرنىڭكى، يەنى فىلوسوفلارنىڭ بىر سۆزى بار. دەيدۇ، بەك ئۇچلۇق نەرسە ئاسان سۇنىدۇ، بەك ئاق نەرسە ئاسان كىرلىشىدۇ دەيدۇ. يەنى شى جىنپىڭ ئاشۇ بەك ئۇچلۇق تەرەپكە كېتىپ بارىدۇ. بەك قاتتىق تەرەپكە كېتىپ بارىدۇ. بەك مۇتلەق تەرەپكە كېتىپ بارىدۇ. چۈنكى باشقا يولى يوق. مۇشۇنداق قىلمىسا، ھاكىمىيەتنى قوغدىيالمايدۇ، ئۆزىنىڭ ئورنىنى قوغدىيالمايدۇ، كوممۇنىست پارتىيىنىڭ مەشرۇئىيىتىنى قوغدىيالمايدۇ، يەنى قانۇنلۇق يېرىنى. شۇنىڭغا مەجبۇرىي بىر خىل ئۇچى كۆرۈنمىگەن بىر يولغا كىرىۋاتىدۇ. باشقا بۇ شى جىنپىڭ بۇ يولسىزلىقلارغا، چىرىكلىكلەرگە قارشى مەن مۇشۇ ئەھۋاللارنى يوقىتىمەن دەپ، 10 نەچچە يىلدىن بېرى بۇنى قىلىپ كەلدى. ئەمما نۇرغۇن رەقىبلىرىنى تۈرمىگە تاشلىدى. نۇرغۇن رەقىبلىرى ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى. نۇرغۇن رەقىبلەر قېچىپ كەتتى. يالغۇزلا سىياسىي ئەمەس، ھەربىينىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق جىق نېمە ئەھۋاللارمۇ بولدى. بۇنىڭدىن باشقا مۇشۇ ئىش دۇنياسى دەيلى، مۇشۇ تىجارىي، ئىقتىسادىي دۇنياسىدىمۇ نۇرغۇن ئادەملەرنىمۇ رەنجىدە قىلىپ قويدى. تېخى فالۇنگوڭ دەيمىز، خىتايغا مالىك بولۇۋاتقان، يەنى ئۆتكۈچى خىتايلارنى تېخى تىلغا ئالمىدۇق. يەنى يىغىپ كەلگەن چاغدا شى جىنپىڭ ھازىرقى مۇشۇ مۇتلەق ھاكىمىيەتنى ئەگەردە چىڭ تۇتمىسا، ئەتىگۈن شى جىنپىڭدىن ھېساب سورايدىغان ئەھۋاللار پەيدا بولىدۇ. شۇنىڭغا شى جىنپىڭ ھاكىمىيەتنى چىڭ تۇتقانسېرى، بايا مەن دېگەندەك، ئۇچى كۆرۈنمىگەن، ئالدى كۆرۈنمىگەن بىر يولغا كىرىۋاتىدۇ. بۇ تارىختا نۇرغۇن نېمىلەر، ۋەقەلەر، مۇشۇنداق ئوخشايدىغان ۋەقەلەرمۇ بولغان. مۇ يەردە بىر ھېكايىنىمۇ قىستۇرۇپ قوياي. بۇ مىڭ سۇلالىسىنىڭكى ئاخىرقى پادىشاھ چۇڭجىڭ ناھايىتى قابىلىيەتلىك بىر ئوتتۇرا ياشتىكى بىر ئادەم. ئەمما بەزى ئىشلارغا كەلگەن چاغدا ئاشۇ مەن بىلىمەن دەپ، ئۇنىڭدىن كېيىن بۇ قول ئاستىدىكى ئادەملەرگىمۇ ساھىب چىقماي، قوغدىماي، بىر ئىش چىقسا ئاشۇلارغا دۈم گەپ قويۇپ قىلىپ يۈردى. ئاخىرىدا مۇشۇ خىتاي ئىسيانچى لى زىچۇڭلار بېسىپ كىرگەن چاغدا ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشقا مەجبۇر قالدى. ئاشۇ ھازىرقى شۇ پېكىن، بېيجىڭدا ھېلىقى بىر ئەگرى بىر دەرەخكە ئاغامچىنى باغلاپلا ئۆلۈۋالدى. ئەتىگەندە قوپۇپ، مۇشۇ سارايدىكى باشلىقلارنى، مۇشۇ ئەمەلدارلارنى چاقارسا ھېچكىم يوق. ھەممىسى تىكىۋېتىپتۇ. ئاشۇنداق خەتەرلىك ۋاقتىدا مۇشۇ يالاقچى نېمىلەر، ئەمەلدارلار تىكىۋېتىدىكەن، قارا. بۇ كىتابنى يازغان يازغۇچى، تارىخچى ئۆلۈپ كەتتى، ئەمما ئۇنىڭ كىتابى بېسىلغان ھامان شى جىنپىڭدىن بۇيرۇق كەلدى، ئاشۇ كىتابنى يوقىتىۋېتىڭلار دەپ. يەنى ئۇ كىتابتا مەن دېگەن ھېكايىدىنمۇ قورقىدىغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالدى. شى جىنپىڭ ياش ۋاقتىدىن قېرىغىچە ئەمەلدار، مۇشۇ ئۆلكە رەئىسى بولۇپ، بۇ جەرياندا نۇرغۇن خوتۇنلار بىلەن ئارىلىشىپتىكەن. شۇنىڭ بىلەن بىرسى بۇنىڭكى كىتابىنى يازسا، ئۇنى ئاشۇ خوڭكوڭدىن، تايۋاندىن، تايلاندتىن قوغلاپ يۈرۈپ، ئاخىرى تۇتۇۋالدى ئۇنى. يوقىتىۋەتتى. قورقىدىكەن-دە. خوش. نۇرغۇن ئادەملەر ياش ۋاقىتلاردا قىزلار بىلەن ئارىلىشىدۇ، ئەمما سەن نېمە قورقىسەن دە. يا ئىناۋىتىمغا تەسىر يېتىدۇ. ئۇ ۋاقتىدا سېنىڭكى دوكتورا ئۇنۋانىڭدىن ئىزا تارتساڭمامدۇ؟ يالغان بىر دوكتورا ئۇنۋان، نېمىگە، مەكتەپكە بارماي تۇرۇپ ئالغان بىر دىپلوما بار. يەنى خىتايدا شۇنداق ئەھۋاللار بولدىغۇ، ئەمدى پۇل بىلەن سېتىپ ئالىدىغان. يەنى نۇرغۇن مەسىلىلەر بار. يەنى بۇ ئادەم ھازىرقى 21-ئەسىردە بۇنداق كۈچلەنگەن، يەنى بۇرۇنقىغا قارىغان چاغدا كۈچلەنگەن بىر خىتاينى، بۇنداق كۆپ نوپۇس، بۇنداق كۆپ خىتاي مىللىتىدىن بولمىغان كۆپ نېمىلەر، توپراقنىڭكى ساھىبى خىتاي ئەمەس، بىلىمدە، شەرقىي تۈركىستان شۇنداق. بۇنداق خىلمۇ خىل كۆپ مىللەت، كۆپ دىن، كۆپ مەدەنىيەت، كۆپ چۈشەنچە، ئۆرپ-ئادەت، بۇنداق بىر دۆلەتنى بۇ كاللا بىلەن ئۇزۇن مەزگىل باشقۇرالمايدۇ. يەنى، مىسالغا، شى جىنپىڭنىڭ بىرىنچى قېتىمقى ۋاقىتلاردا نۇرغۇن ئادەملەر شى جىنپىڭ ئىسلاھات ئېلىپ بارىدۇ، بۇنىڭدىن كېيىن ئىشلار ياخشى قاراپ ماڭىدۇ دەپ ئويلىغان. ئەمما تەتۈر بولۇپ قالدى. ھازىر نۇرغۇن خىتايلارمۇ، يەنى سەرخىللار دەيلى، ئېلىتلار دەيلى، بۇلار ئەمدى شى جىنپىڭدىنمۇ ئۈمىدىنى ئۈزۈۋاتىدۇ. شۇنىڭغا شى جىنپىڭ مۇشۇ يالاقچى ئادەملەر بىلەن ئۆز ۋاقتىدا مىڭ سۇلالىسىندە ئاشۇ سارايدا ئەركەكلىكىنى كېسىۋەتكەن ئادەملەرگە كۆڭۈل بەرگەندەك، شى جىنپىڭمۇ ئۆزىنىڭ يالاقچىلىرىغا كۆڭۈل بۆلۈپ باشقۇرۇپ كېلىۋاتىدۇ. خوش، خوش. ئەتىگۈن ئىچ تەرەپتە بىر ئىسيانلار چىقىپ، بىر نېمىلەر بولۇپ قالسا، ئەبەقە دېگەندەك ھالقىلار تۆكۈلىدۇ ۋە مېنىڭكى پەرەزىم، مۇشۇ ئۆلكىلەر مەركەزنى قوغدايمىز دېگەن باھانىنى دەپ تۇرۇپ، ئۆز ئالدىغا مۇستەقىل بولۇشى ئېھتىمال بار. يەنى مەركەز چۆكىدۇ، ئەمما يەرەل، يەرلىك ماۋۇ ئۆلكە ھاكىمىيەتلەر بەلكى مۇستەقىللىقىنى ئېلان قىلمىسىمۇ، مۇستەقىل ھاكىمىيەتنى ماڭغۇزىدۇ ۋە خىتاي پالەچ ھالىغا چۈشۈپ قالىدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. ھازىر شۇ ھەربىينى قولدا تۇتۇۋاتىدۇ شى جىنپىڭ. ئەگەردە ھەربىي كۈچى بولمىسا، ھازىرقى ئۇ يەتتە ئادەم بىلەن، يەنى خۇڭۋېيبىڭ، بۇ ئەمەلدارلار دەيلى، بۇ ئادەملەر بىلەن ھازىرقى خىتاينى باشقۇرۇپ كېتەلمەيدۇ. بۇ خىتاي مۇشۇ كېيىنكى يىللاردا خىتاينىڭ ئىچىدە چاتاق چىقىدۇ دەيدىغان كۆز قاراشلار بەك كۆپ ئەمەستى. خىتاي يىمىرىلىدۇ، خىتاي يوقىلىدۇ دېگەن ئادەملەرمۇ تولا دەپ خەقلەرمۇ ئۇنىڭغا ئىشىنىپ كەتمەيدىغان بولۇپ قالدى. يەنى بۆرە كەلدى دەۋەرسە ئىشەنمىگەندەك. ئەمما بۇرۇنقىغا قارىغان چاغدا خىتاينىڭ ئىچكى جەھەتتە مەسىلىلەر چىقىۋاتىدۇ. سىياسىي ھاكىمىيەتنىڭ ئىچىدە مەسىلىلەر چىقىۋاتىدۇ. ئىقتىسادتا مەسىلە چىقىۋاتىدۇ. دۇنياغا ئاشۇ رىۋايەت ھالىغا ئەكەلگەن بىر خىتاي ئىقتىسادى بار. خوش، خوش. ھەربىي ئىچىدىمۇ بىر ئۆزگىرىشلەر بەك كۆپ بولۇۋاتىدۇ. شى جىنپىڭنىڭ ئۆزىنىڭ تەيىن قىلغان بۇ گېنېراللارنى ئۆزى ئاغدۇرۇۋاتىدۇ. ئۆزى تەيىن قىلغان تاشقى ئىشلار مىنىستىرىنى ئۆزى ئېلىۋاتىدۇ، ئېلىپ تاشلاۋاتىدۇ. يەنى دېمەككى، ئۆزىنىڭكى تەيىن قىلغان ئۇ بۇ ئادەملەرمۇ بەك ئىشەنچلىك ئادەم ئەمەس دېگەن ماناغا كېلىدۇ. توغرا. بولمىسا، ۋاي، بەزى خوتۇنلار بىلەن مۇناسىۋىتى بوپتۇ دەيدۇ. خىتاي ئەمەلدارلارنىڭ قايسى بىرسىنىڭ باشقا خوتۇن بىلەن بىر ئالاقىسى يوق. يەنى بۇ مەسىلە سىياسىي مەسىلە، يەنى ساداقەتسىزلىك مەسىلە، ئىشەنچسىزلىك مەسىلىلەر. بۇ گەپلەر بۇرۇن خىتاي ئۈچۈن دېيىلمەستى. ھازىر دېيىلىشقا باشلىدى. دېمەك، خىتاينىڭ ئىچىدىمۇ بىر چاتاقلار بولۇۋاتىدۇ. ئەمدى چەتتىن خىتايغا بىر ھۇجۇم، بىر نېمە بولامدۇ؟ يېقىنقى زاماندا بولمايدۇ دەپ ئويلايمەن. ھازىر ئىككى سەۋەب بار، مۇشۇ مۇتەخەسسىسلەر دەۋاتقان. بىرسى مۇشۇ خىتايدا بىر چۇگۇلۇش بولۇپ قالسا، خىتاي كۆچمەنلەر دۇنياغا يېيىلىپ كېتىدۇ. دۇنيا بۇنى كۆتۈرەلمەيدۇ. ئىككىنچىسى، 50-60 يادا 70-80 دۆلەتنى، چوڭ دۆلەتلەرنى بىرلەشتۈرگەن ۋاقتىدا ئاران شەكىللىنىدىغان بىر بازار بار خىتايدا. بۇ بازاردىن قۇتۇلۇشنى ياكى ۋاز كېچىشنى خالىمايدۇ دەيدۇ. شۇنىڭغا ھازىرقى خىتاينىڭ يىمىرىپ كېتىشىنىمۇ خالىمايدىغانلارمۇ بار. ئەمما ئۇيغۇرلار خالايدۇ، تىبەتلىكلەر خالايدۇ، بىلمەم، موڭغۇللار، نېمە، مانچۇرلار، تۇڭگانلار خالايدۇ. جەنۇبتىكى بەزى مىللەتلەرمۇ، خىتاينىڭ جەنۇبىي تەرەپتىكى مىللەتلەرمۇ خالايدۇ، ئەمما بەزەن ۋاقتى سائىتى كەلمىگۈچە بۇ ئىش، يەنى كۈتكەندەك، ئارزۇ قىلغاندەك بۇ ئىش ھەل بولمايدۇ ئەمدى. ئەمما بۇرۇنغا قارىغان چاغدا خىتاينىڭكى ئىچكى جەھەتتە مەسىلىلەر كۆپىيىۋاتىدۇ. بۇ بىر ھەقىقەت. خوش. توغرا، توغرا. ھەقىقەتەن ناھايىتى تەپسىلىي جاۋاب بەردىڭىز، ئاللا رازى بولسۇن.